سائرہ تو بلوچے ئے۔ نبشتہ کار زہیر بلوچ۔ ہردے کہ وتی آتراپ ءَ چماں شانک دیاں، گڑا ارس ءُ ہون ءِ نہ کٹوکیں یک ربیتے گندگ بیت۔ بلوچ گلزمین ءِ سرا مروچی ہمک چم اھد ءِ زوراکاں ارسیگ کتگ۔ ہمک گس پرسیگ انت۔ بلوچ مات ءُ گہارانی بزگی ءُ بے وسی منی ارواہ ءَ داگ پر دار انت۔ بلوچ گلزمین ءِ سرا ہمک گس ودار ءِ آس ءَ روک انت۔ دمک ءُ درانی تہا زہگانی چیانٹ شنگ انت۔ ساہگریں جاورانی سیاہ بزیں جمبراں سرجمیں بلوچستان مانپوشتگ۔ برے برے ہدا ءَ جست کناں، ہدا تو کدی بلوچ گلزمین ءِ سرا وشیانی سوگاتاں کارے ءُ ایمنی ءِ رگاماں شلے، دانکہ بلوچ ءِ ہمک گس گوں بچکند ءَ میزران بہ بیت۔ کدی مئے بلوچ ماتانی چمانی روک چہ تہاریں زندان ءَ واتر بنت۔ کدی اے سالاچیں آس ایرماد بیت کہ مروچی بلوچستان ءِ ہمک گسے لپاشتگ۔ بلوچ گلزمین ءِ سرا اھد ءِ زوراکانی زوراکی ہمک روچ گیش بوان انت ءُ بلوچ چاگرد ءِ ہمک کارست ہمے زوراکیانی آماچ انت۔ سائرہ ہم ہما کارستاں چہ یکے کہ ہمے آس ءِ برانزاں سچان انت۔ سائرہ ءِ باتن ءَ ہم ودار ءِ درچکے رستگ کہ ہمک روچ ہمے درچک ءَ وتی ارساں گوں آپ دیان انت۔ یکیں لوگ ءَ دو چراگ یکجاہ پلگ ءُ تہاریں زندان ءَ بندیگ کنگ بہ بنت، گڑا آ لوگ ءِ جاور چون بنت؟ اے جیڑگ من ءَ تکانسر کنت۔ سائرہ، تو گپے زانے، ما تئی درد ءُ تورشت ءِ کساس ءَ کت نہ کنیں۔ ما تئی اندر ءِ آس ءَ مارت نہ کنیں، چیا کہ ما اے ساہگریں ندارگاں چہ نہ گوستگیں۔ تئی ارسانی کسہ ءَ ہما مردم ونت کنت، آ وت ہمے ندارگ ءَ چہ گوستگ یا گوزگ ءَ انت۔ سائرہ، 4 سال انت تو وداریگ ئے کہ کد تئی گس ءِ ہر دو چراگ، تئی برات آصف بلوچ ءُ رشید بلوچ چہ تہاریں زندان ءَ واتر بہ بنت ءُ تئی گس پدا رژنا بہ بیت۔ تو پدا وتی زندمان ءِ وشیانی منگیراں بہ بئے۔ تو پدا گوں وتی براتاں وش ءُ ایمنیں زندے ءِ واہند بہ بئے۔ سارل، ما زاناں تو وانگ لوٹ ئے۔ تو پہ وت ءُ پہ وتی راج ءَ رژنائیں بانداتے سینگارگ لوٹ ئے۔ بلے اے زورگریں استان ءَ مرچی تئی سرجمیں واہگ لپاشتگ انت۔ تئی اوستانی واب اچ تو پلتگ انت۔ اے اھد ءِ زوراک بلوچ ءَ وانگ ءَ نیل ایت۔ مرچی تو پہ وتی براتانی چہ زورگریں لشکر ءِ زندان ءَ آجوئی ءِ ہاترا وتی سرجمیں وشی ببا داتگ انت ءُ کشک ءُ دگانی سرا زھرشانی ءَ نشتگ ئے۔ سارل، من ترا ہال دیگ لوٹاں کہ مرچی تئی وڑا ہزاراں بلوچ گہارانی زند ءِ وشی اے زورگریں استان ءَ پلتگ انت۔ آہانی زندمان درد ءُ تورشتانی آماچ کتگ۔ مرچی تئی وڑا ہزاراں بلوچ گہار پہ وتی مہروانانی چہ زندان ءَ آجوئی ءِ ہاترا کشک ءُ دگانی سرا نشتگ انت کہ پہ ہدا مئے مہروان ءَ مارا واتر بکن انت۔ کسی ءِ پت، کسی ءِ برات، کسی ءِ لوگ واجہ چہ آہاں زورگریں لشکر ءَ زتگ انت ءُ زندانی کتگ انت۔ سارل، تو بزان کہ اے ربیت چو ہلاس نہ بیت۔ اے ربیت ہمک روچ برجاہ انت۔ اے زورگریں استان ءِ نیمگ ءَ چہ بلوچ چکچینی ءِ ربیت انت ءُ اے ربیت داں ہما روچ ءَ مانیت دانکہ بلوچ گلزمین ءُ بلوچ راج چہ زورگریں لشکر ءِ چنگلاں آجو نہ بیت۔ سارل، تو بمار ءُ بزان، تو بلوچے ئے کہ زیردست ءُ گلام ئے، تئی گلزمین زیردست انت۔ دانکہ اے زیردستی ہست انت، تئی وڑا ہمک روچ بلوچ مات ءُ گہار کشک ءُ دگانی سرا نندوک بنت ءُ ہمک گس ءِ چراگ پلگ ءُ زندانی کنگ بنت۔ منی دعا انت تئی گس ءِ ہر دو چراگ واتر بہ بات انت پہ سلامتی۔